وتكون الجبال كالعهن المنفوش۔ اے بلاہیں شان کہ تو لہتی چیرا روئے تو آئی سرا نگندے۔ اے بلاہیں شان و مضبوطیں شان کہ ہزار و لکھ سالیں ہمے طریقہ آیاں، بلکیں اے قیامت روچا چطور باں؟ كالعهن المنفوش، پکیا تو دستا کنے تو بال بی، یا پکیا یکی جنتیں چطور بال بی ہوا گوات تہا، ہمے وڑا بنتیں۔ وترى الجبال تحسبها جامدة وهي تمر مر السحاب۔ قیامت روچا تو اے ڈوکاں، اے شاناں تو گندے، اے کوہاں تو گندے کہ تو شے ترندیناں، اے بلے ہنچو گوزاں کہ ہنچو جمبر گوزی۔ جمبر چطور نرمی و جلدی گوزی، سبکیں، ہمے وڑا ایش جمبر وڑا گوزنتیں۔ وبست الجبال بسا۔ اے گرانیں روچے وجہ چے اللہ رب العزت اے ڈوکاں، اے شاناں ہنچو کنت کہ ہنچو لردیں آرت۔ لردیں آرت چطور نرم بی، ہنچو چما۔ وبست الجبال بسا۔ گڑا مردم انگا عبرت مزیری، ہنگا یکی دومی ءَ بکشی دنیا ءِ سرا، ہنگا یکی دروگ ببندی، ہنگا یکی دومی پشتا کار بکن کہ اشی ءَ دنیا مرسی، منا دنیا برسی۔ ہنگا مئے مات گہاراں و مئے چکاں ڈنا درکاینتیں، وتی زینت تہا وتارا سنگاراں و ڈنا درکاینتیں، ہر یک مردمے بگوزی کہ بچاریت، نا حجاب فکر ببی و نا چیزے فکر ببی۔ ہنگا مئے گہاراں بازاں اپسوزیں اے چیزا، من گوشگاں کہ مبارکیں جاگہ آ درکاینتیں، آنی ہمے دپا کہ ہمے حجابیں سرائیں، ہمے دگہ حجابے لوٹی کہ آیاں ستر بکن۔ گڑا ما درو تیاری بکنیں عزیزاں، مردین ببی چہ جنین، کہ اے روچ واسطہ ما تیاری بکنیں۔ اے روچ آرامیں کسانیں روچے نئیں عزیزاں۔